بی جے پی کے اراکین اسمبلی کا ایک اجلاس بی جے پی لیڈر مہیشور ریڈی کی قیادت میں اسمبلی میں منعقد کیا گیا۔ آئندہ بجٹ سیشن کی حکمت عملی پر اس اجلاس میں تبادلہ خیال کیا گیا۔ میٹنگ میں اس بات پر توجہ مرکوز کی گئی کہ ریاستی حکومت کی ناکامیوں کو کیسے اجاگر کیا جائے، ان میں انتخابی وعدے، نوکریوں کی اطلاع اور جاب کیلنڈر جیسے مدے شامل ہیں۔ انہوں نے کہا کہ کسانوں کے قرض کی معافی، فصلوں میں سرمایہ کاری میں مدد اور بے روزگاری جیسے مسائل پر تبادلہ خیال کیا گیا۔ آج بی جے پی کا ایک توسیعی اجلاس بھی منعقد ہوا تھا جس کی صدارت بی جے پی کے ریاستی صدر کشن ریڈی نے کی تھی۔ భారతీయ జనతా పార్టీ 8 మంది ఎమ్మెల్యేలు కలిసి ఈరోజు ఈ సమావేశంలో రేపు రాబోయేటువంటి అసెంబ్లీలో మా వ్యూహం కానీ రేపు ఈ అధికార పార్టీ తీసుకునేటువంటి ప్రజా వ్యతిరేక విధానం ఏ రకంగా ఎండగట్టాలనే అంశాన్ని కానీ బడ్జెట్ సమావేశంలో మా ఏ రకంగా మేము ఎదుర్కోవాలన్న అంశాలన్నింటినీ కూడా ఈరోజు చర్చించడం జరిగింది। తెలంగాణ రాష్ట్రంలో కాంగ్రెస్ ప్రభుత్వంలో గత 7 నెలల నుంచి జరుగుతున్నటువంటి అవినీతి అక్రమాల విషయంలో